استادانی میان استمانی روچ ءُ استاد ءِ راستیں بزانت۔ گلیں راج، دنیا ءَ زانت ءُ زانشت ءِ وسیلہ ءَ راہدربر چاگرداں گوں مزنیں مٹی ءُ آشوبے آورتگ۔ اے زانشت ءِ برورد انت کہ انسان ہر پڑ ءُ تک ءَ دیمروی کنان ءَ سنگ ءِ زمانگ ءَ بگر داں مرچی زمانگ ءَ وتا سر کتگ۔ ہمک چاگرد ءَ ہمے داب ءَ دربران ءُ زانشت ءِ وسیلہ ءَ وتا شرتر ءُ گہتر کنگ ءَ وتی راج جوڑینتگ۔ انسان ءِ ابرمی تب انت کہ آ مدام تجسس ءِ تہا بیت ءُ نوکیں ہیال ءُ لیکہ دربارت ءُ وتی چاگرد ءِ راہ گیشینیت۔ بلے چاگردانی تہا زانشت ءِ پڑ ءَ کلانی کرد بگندے یکے مہ بیت، بلکیں لہتیں انچیں انسان بنت کہ آ دومیگ ءَ چہ جتا ءُ مستر ءُ شہتر جیڑ انت۔ ہمے جیڑگاں وتی کش ءُ گور ءِ مردماں پوہ کن انت۔ ہرچ ہما شری کہ پہ چاگرد ءِ گہتری ءِ ہاترا انت، دگراں نہ تہنا شون دئینت، بلکیں وت ہم ایشی ءِ بہر بنت۔ ہما طبقہ کہ انچیں ہیال ءُ لیکہ جیڑیت کہ دومی جیڑت مہ کنت ءُ ہمے جیڑگاں زانشت ءِ دروشم ءَ دومی مردماں سر کنت ءُ آہاں چہ زانشت ءَ آشنا کنت، ایشی ءَ چاگرد ءِ راہدربر گوشنت۔ استاد ہما نفر انت کہ آئی ءِ جتائیں جیڑگ ءُ عملاں چہ زانشت ءِ کندیل روک بیتگ ءُ ایشی ءَ چہ سرجمیں آتراپ رژنا بیتگ۔ کندیل ءِ روک کنگ ءَ پہ استاد وت ہم سچگ ءُ وتا پہ رژن ءَ ندر کنگ ءَ انت۔ دنیا ءِ بنداتی راہدربر کہ سقراط ءِ نام ءَ سرجمیں دنیا ءَ زانگ بیت۔ سقراط ہما مرد ات کہ آئی ءَ جیڑت ءُ نوکیں ہیال دیما آورت ءُ ورناہاں زانشت دات ءُ آیاں جیڑگ پرمات۔ وتی کش ءُ کر ءُ چاگرد ءَ انچیں زانشت دات کہ ورناہاں بے آہاں گوں آشنا نہ اتاں۔ چوش کہ اگلی بستار ءَ جیڑگ ءُ زانشت دیگ پہ چاگرد ءِ زوراکی ءُ ہرابیانی ہلاپ ءَ اوشتارینگ ءُ جہد کنگ ءِ سکین ءَ دنت۔ پمیشکا زانشت مزنیں تاکتے ءُ بستارے داریت۔ اگلی کچ ءَ جیڑگ ءَ چہ مزن مزنیں روایتی تاکت پروش دیگ بنت۔ پمیشکا اتنیز ءِ بادشاہ یک استادے ءَ پہ زہر ورگ ءَ لاچار کنت۔ وھدے کہ 2000 ءَ چہ گیش سال یک استادے راستی ءُ حق ءِ سرا اوشتیت ءُ زہر ءِ پیالو ءَ تنگیت، بلے راستی ءُ زانشت ءَ چہ پشت پد کنز نہ بیت۔ ہما وھد ءَ استاد ءِ ارزشت ءُ بستار بندات بیت۔ پدا اپلاتون ہما استاداں چہ یکے بیت کہ آ جمنزم ءِ وسیلہ ءَ درسگاہ ءِ لیکہ ءَ دیما کاریت ءُ ہمدا چہ استاد ءُ نودربر ءِ سوچ ءُ پگر ودان کنت ءُ چاگرد ءِ راجمان ہمدا چہ بدل بنت۔ چداں چہ اے ہبر تچک بیت کہ استاد راجمان ءِ بدل کنگ ءَ چہ درساں مستریں کردار ءَ پیلو کنت۔ باسمائیں بلوچ استاداں۔ یک استادے چاگرد ءِ ہما نپر بیت کہ آ وتی کش ءُ گور ءَ شر ءُ ہراب ءِ پرک ءُ درک ءَ پوہ کت کنت۔ چاگرد ءِ بے راہبندی ءُ نزوریاں کشک ءِ سوج دات کنت ءُ چاگرد ءَ ہرابیں نیمگ ءَ برگ ءَ نہ تہنا داریت، بلکیں چاگرد ءَ گہتر ءُ شرتر جوڑ کنگ ءَ پہ وتی عملی دروشم ءَ ہوار بیت۔ ہمے ردا ایڈورڈ سعید گپ جنت کہ چہ مدت ءَ منی ہیال ہمے بوتگ کہ زانتکارانی کار سر ءُ پرودی کنگ انت، جست کنگ ءُ ہما ہبرانی جست کنگ انت کہ دگہ کسے اشکت بہ کنت۔ آہانی تہا اے دلیری بوگ لوٹیت کہ آ ہمے منتگیں وتسریں ہبرانی دیما در بہ کپ انت کہ چریشاں چہ مئے اندر ءَ گیشتریں مردم ہمیشانی نیام ءَ زند گوازینگ ءَ انت۔ چاگرد ءَ یک استادے راہدربری ءِ کردار ءَ پیلو کنت۔ یک استادے نہ تہنا چار ورنا ءُ نودربراں دربرائینیت، بلکیں وتی پگر ءُ زانشت ءِ وسیلہ ءَ سرجمیں چاگرد ءَ وتی نودربر ءُ ہمراہانی ہواری ءَ گہتر کنگ ءَ اولی سراپ ءَ اوشتیت۔ وھدے کہ چاگرد ءَ زوراکی ءِ دیما اولی سراپ ءَ اوشتوکیں استادانی نام کیت، گڑا نمیرانیں صبا دشتیاری ہما بامرد انت کہ آئی ءَ استادانی حقیقیں کرد پیلو کتگ ءُ بلوچ چاگرد ءَ رژنائی ءِ تالان کنگ ءَ پہ بدواہانی ارجان بوت۔ بلوچ چاگرد ءَ ہم استادانی مزنیں کردے ءُ بستارے است انت کہ آیاں بلوچ چاگرد ءِ راہدربری ءِ حقیقیں کردار پیلو کتگ ءُ زانت ءُ زانشت ءِ کندیل روک کتگ ءُ عملی پڑ ءَ وتی راج ءِ ورناہانی راہشونی کتگ۔ مڑاداریں بلوچ استاداں۔ 5 اکتوبر استادانی میان استمانی روچ انت کہ سرجمیں دگنیا ءَ برجاہ دارگ بوگ ءَ انت۔ ہمے درگت ءَ بلوچاں ہوں استاد ءِ اصل بزانت ءُ مطلب سرپد بوگی انت۔ بلوچ استاداں سما کنگی انت کہ استاد ءِ کرد پہ چاگرد ءِ دیمروی ءِ ہاترا چنکدر ہژدری انت۔ مارا ہمے چم درکار انت کہ وتی پدمنتگی ءِ سوباں بگندیت ءُ سرپد بہ بیت ءُ نودربراں چہ راستی ءَ آژناگ بہ کنت ءُ زانشت ءُ دیمروی ءِ راستیں راہ ءَ سوج بہ دنت۔ اگاں مرچی ما استاد ءِ ہکیگیں بزانت ءُ چمشکار بہ بیں ءُ وتی کرد ءَ پہ لاپ ءِ شوہاز ءَ بندوک بہ کنیں ءُ استاد ءِ شرپ ءُ بزانت ءَ پولنگ بہ کنیں، گڑا مئے آؤکیں پدریچ مارا پٹ ءُ لعنت کنت کہ اے ایردستی ءِ روچاں مئے استاداں مارا کجام درس دیگی بوتگ ءُ نودربراں راستیں زانت دیگی بوتگ انت ءُ راستیں راہ ءَ راہ گیجگی بوتگ انت، بلے آہاں تھنا وتی زات جیڑتگ۔ اگاں استاد وتی نودربراں مرچی راستیں زانشت ءَ چہ دور بہ کن انت، گڑا بلوچ ءِ ہپت پشت چہ اے نابزانتی ءِ ویل ءَ وت ءَ رکینت نہ کنت۔ بلوچ چاگرد ءِ ہکیگیں استاد، نمیرانیں استاد صبا، رفیق اومان، ماسٹر بیت اللہ، پروفیسر رزاق بلوچ، ماسٹر نذیر احمد ءُ زاہد آسکانی ءَ ہوار دگہ ہزاریں گمنامیں استادانی دروشم ءَ بلوچ استاداں وتی کرد سمارگی انت ءُ راستی ءِ شنگ ءُ تالان کنگ ءُ نودربراں راستیں راہشونی ءَ پہ وتی زند گوازینگی انت۔ داں ما بلوچ چاگرد ءُ بلوچستان ءَ گہتریں رنگے ءَ بانداتے دیگ ءَ وتی بھرشت ءَ دات بہ کنیں۔